ڪي چون ٿا تيلو رکيو ويٺو ڇا جي ڪري؟ ڀائي ٽماٽو اڄ منڊي ۾ 4000 رپيا ڪريٽ هيو 6 ڪلو وزن هيس عوام کي 600 رپيا ڪلو ڪو به هتي غريب آ سڀ ڪو هتي ڏيهاڙيدار آ ٻهراڙي وارو طبقو آ ڪير وٺندو غريب 150 رپيا پاء ۾ ترندا ٽماٽا چار هاڻي غريب ماڻهو ڇا ڀاڄي کائي يا ٻيو گذر سفر ڪري ان جي ڪري اسان ٽماٽي جو بائيڪاٽ ڪيو آ اسان ڪيچپ رکي ڇڏيو آ ڪيچپ 20 رپيا پڙي آ عوام کي گذارش آ ته 10 ڏينهن رڳو 8 ڏينهن نه کائي ته پاڻ ئي دلال جيڪي به منڊي جا واپاري آهن ٽماٽو اڇلائڻ تي مجبور ٿيندا. هفتو ۾ پاڻ ئي ٽماٽا 100 تي 150 تي وڃي پهچندو. اسان جي عوام کي اهو ئي گذارش آهي رڳو ٻه ٽي ڏينهن ڪيچپ کائن ٽماٽو پاڻ ئي سستو ٿيندو. يعني ان جو مقصد آهي ته هٿرادو ئي جيڪو سو مهانگو ڪيو ويو آهي. هٿرادو دلال رکيو ويٺا آهن منڊين ۾ ڏيڻ لاء تيار ڪونهن ڪي. وڃي نه ڳالهائين ته وا توهان جي دل چئي ته کڻو نه ته اڇلائي هليا وڃو ٽماٽو 4000 رپيا ڪريٽ اٿو. لفظ ائين نه چئبو آهي سمجهه ۾ اچيو ته هٿ وجهو ته نه ته پري هٽو. هاڻي هن کان بهتر اسان ڪيچپ رکي ڇڏيو. عوام کي اها گذارش آهي ڪيچپ کائي. هفتو رڳو هڪڙو نه کائي ٽماٽا پاڻ ئي ٽماٽا 100 150 وڃي پڄندا. جيڪڏهن ڪو ڪسٽمر توهان وٽ ٽماٽو گهري ته انهي کي توهان جيڪو 100 200 روپئي جا ڪيترا داڻا ڏيندو؟ ٽماٽا پاء ۾ 150 روپئي ۾ ترن ئي چار ٿا. چار ٽماٽا ترن ڇا ڪيون؟ عوام کي اها گذارش آهي ڪيچپ کائن ٻه ٽي ڏينهن. غريب ماڻهو 600 روپيا ڏهاڙي اسان ڪاڏي وڃون؟ 600 روپيا ڏهاڙي يا 700 روپيا ڇا ان لاء گهر ٽماٽو ته ڪونه موڪلينداسين نه. خود اسان مزور هينئر ڀاڄي کڻي وڃڻ لاء پريشان هيون. ڊيلي پٽاٽا تري پيا ڪيون. اسان مزور ماڻهو وڃون ڪاڏي؟